Salut. Yeah. Bonsoir. لاباس بخير. سليم نعم. كونكتي بالوردي ولا بالوين؟ بالبيسي اما الانترنت خايب برشا، خايف لا تفصل. سلو. غدا انا جيت. غدا انت بالاورديناتور ولا بالتليفون؟ انا بالاورديناتور. نحطك انيماتريس. ما نعرفش نستعمل زوم. باهي بون هي مش مشكله، سي با جراف سي با جراف. كان تقولي كيفاش ما عنديش مشكل. سهله كي يجيك حد تو لادمي ها وسيم بك شي تو نشوف جوست نحط انيماتور يجيك على الاكران تاعك ادميتر فهمتني تو لادمي ومن بعد في اخر الوحده ترجعني انا انيماتور معناتها تنزل هكا تكليك على بارتيسيبون يجيك اون بواد دو ديالوج تقول لك تنزل على اسمي انا تحطني انيماتور ترجعني انيماتور باش نجم نورجستري. كان وسيم لينات يخدم كالعاده سينو باهي مش مشكل. يعني هنا بونسوار مسيو لاباس شكون؟ سالو سافا وسيم. هاو جاي مسيو. هاي تشد انيماتور وسيم. والله بالتليفون ما شد. اي مثال ما تخرج لك ولا على الواحد ها؟ اي نورمالمون. اي نورمالمون فهمت. انا خاطر نبدا ليه ساعات مرة نحطك انيماتور. اي داكوغ. نومي انيماتور هاكا تي سافا. وي شوف في بالي يظل مش يجيو برشا خاطر عندي سندومات فيزيك فانا مش نعرف حاجه فيزيك. ها؟ اي نعديو لندي. وقتاش تعديو غدا؟ لندي نهار اثنين. من الوقت يحبوا الكبس مسيو. يبغوا الكبس. لا احنا لا. دخلت الاكزرسيس 3 احنا بدينا في الاكزرسيس 3. ما بديناش فيه لا. لا معناها اي كمان الاكزرسيس 2 معناها نفس. اي كمان تو ان شاء الله باش نبداو في 3. Mais alors, soit cette fonction définie sur moins pi sur 2 pi sur 2 par h de x égale à tangente x, montrer que h de x sur f. Bon. نتاعها بوزيتيف ترك المخ. Alors, h de moins pi sur 2, pi sur 2. X fait correspondre tangente x. Mais. Alors, h est dérivable sur moins pi sur 2, pi sur 2. Et on a h' de x égale à kh. 1 plus tangente kx. Strictement positif. Donc, h est strictement 60 et continue. Donc, moins pi sur 2, pi sur 2. Donc, c'est une bijection de moins pi sur 2, pi sur 2 sur h de moins pi sur 2, pi sur 2. اللي هو limite moins pi sur 2 plus de tangente x ou limite limite lorsque x tend vers ou limite lorsque x tend vers pi sur 2 moins
de tangente x qui est égal à moins l'infini plus l'infini. D'accord? Ben, tawa. Alors, soit h moins 1 la fonction réciproque, montrer que h moins 1 est dérivable sur R et calculer h' moins 1 de x. Ben. Alors. Ben. Alors. H est une bijection de moins pi sur 2 sur R. H est dérivable sur moins pi sur 2 et h' de x est différent de 0 pour tout x appartenant à moins pi sur 2 Donc, h moins 1 est dérivable sur h de moins pi sur 2 اللي هو R. Et on a. Et on a. نجمو ننتقلوا. وي مسيو بلا فما حاجة امبورتونت قبل. وي. علي وي. جا اللايف. علي جا. علي جا. اوه مرحبا. اي جارديان. ترحيب بالله ما يجيش هكا ندخل عادي. ولا مرحبا. سي اول مرة علي. اي والله سيت انا نوخ عليا والله. هاكا اللي عنده كعبة فلان يترشقها بالله. مسيو زوجي سات الكتاب هذوما. لا هذوما اس بي 25. اي شفت الافلام ولا؟ ميرسي ولا سي انيفرسير سي نيفرسير. شفت كم افلام؟ حاضر مسيو للمواقف الكل. وي بيان سور. با اقوى جارديان. يا حمدي يا ايمن. وين مسيو؟ ايمن معنا ولا ايه؟ اي مسيو. اي يلزمك تعرف علي، انت ما تعرفش علي الميزوري، ما برشا حوايج ما تعرفش في الدنيا دي. نتشرفوا بيه، مرحبا مسيو بيه يا خويا. يلزمني نعرفك يا ايمن، يلزمك تجي معايا هذا اللي يصير نعرفك على علي. والله نخمن حتى انت علي يلزمك لو تعرف ايمن، لو ايمن والله نستنى فيك تكمل البروجرام ديجا باش نقول لك نحضر معاك مسيو غادي. لا يجي احلى، ما فما حتى مش باهي واضح. هاي شباب. donc قلنا h moins 1 est dérivable sur R et on a h moins 1 prime de x قداش؟ نشوف h moins 1 de x égale à 1 sur avec y égale h moins 1 de x. Or, معناها égale à 1 sur 1 plus tangente carrée y. هكذا. Or, y égale à h moins 1 de x équivaut à x égale h de y, معناها x égale tangente y. D'où h moins 1 prime de x هو 1 sur 1 plus x au carré. D'accord? Voilà. Bien. Alors. Allez, on considère maintenant soit f une fonction continue sur R
montrer que pour tout réel A, l'intégrale de 0 A de x sinus x divisé par 1 plus cos carré, l'intégrale de 0 A de f de x de x est égale à l'intégrale de 0 A de f de A moins x. Mais, aussi, même quand tu as la phase changement de variable en Aïe, classe, aïe, aïe. bon, c'est valable. À ma haine, je préfère le théorème de changement de variable. نحن من البروجرام ما نعرفش يقبلوه ما يقبلوش دونك جو بريفير نخدموا بالعادي معناها نخدموا بالتيوريم دو لا كومبوزي داكور باهي الوغ Ouais, d'accord. alors f étant continu sur 0a sur R bon sur R f étant continu sur R pour tout A appartenant à R l'intégrale من 0 للA نتاع f de x dx égale à قداش égale à grand f de x moins grand f de A moins grand f de 0 où grand f est une primitive de petit f sur R. D'accord. La fonction qui a x fait correspondre f de A moins x et continue sur R. Donc, elle admet une primitive sur R. Et on a et grand F, bon, moins grand F de A moins X et une primitive de petit f de A moins X. En effet, moins grand F de A moins X prime égale à قداش Eh bien, هو c'est bon, j'atteins moins grand F prime de A moins X اللي هو petit f bon f prime هي petit f donc f de A moins X. D'accord? Donc, l'intégrale de 0 de A de petit f de A moins X dx égale à قداش égale moins grand f de A moins X pris entre 0 et A, d'accord? Je suis à Tini, donc. Moins grand F de A plus grand F de moins grand F de A. Alors, n'appliquez on est à la grand F. A moins A, ça finit moins grand F de 0, plus grand F de A. D'accord? Elle est grand F de A moins grand F de 0. Et ça, c'est égal à l'intégrale de 0, l'A de f de x dx, de f de t dt, on a du dx. Parce que c'est écrit, mais f de x dx. D'accord? OK? Donc, elle est juste une arbre à une primitive de هذه c'est une composée. C'est la composée dans la f rang a moins x. La fonction a moins x est dérivée de moins a. Donc, je peux trouver la primitive de f de a moins x. D'accord? واضح. Voilà. Alors, maintenant, on considère l'intégrale. Qui est l'intégrale? من 0 ل 2 تاع
C'est bon, Radi, c'est bon, là, je me bats demain. Oui, non. Ouais. Alors, troisièmement, donc, I شكونه؟ I هو l'intégrale من 0 للبي بتاع X sinus X sur قال لي montrer que I هي montrant que I égale pi sur 2 l'intégrale de 0 للبي بتاع sinus X sur 1 entre sinus sur 1 plus cosinus carré X dx. Ben, ايش نعملوا هنا؟ استعملوا الريزلت لقيناه. باش نستعملوا الريزولتا اللي فات هكا. احنا ايش عندنا؟ هنا الانتجرال من 0 لل a نتاع f دو x دي x هو بيدو الانتجرال من 0 لل a نتاع f دو a moins x دي x هكا ولا؟ دونك الانتجرال من 0 لل b نتاع x sinus x sur 1 plus cos carré x dx. ايش يساوي؟ يساوي الانتجرال من 0 لل b نتاع je vais remplacer la fonction de f de pi sur 2 moins x. Voilà. Alors, P moins X. f de pi sur 2 moins x. Donc, ça c'est l'intégral. C'est rien? لا شيء Pi شيء. sur 2 moins x sinus. Pi sur 2 moins x sur 1 plus cosinus carré pi sur 2 pi sur 2 moins بي x عاد بصير. dx. بي يعني كالبارن بي. Là, pardon. Pi. Mais, donc, elle est là. وتعرفوا كما سينيوس. السينوس دو بي موان اكس هي موان- سينوس موان. اكس والكوسينوس نعم. اي نسمع. دونك هذا باش تعطيني الانتجرال من 0 لل دو بي موان اكس سينوس اكس sur 1 plus cosinus carré x. هذا باش تعطيني بي الانتجرال من 0 لل بي نتاع pi sinus x sur 1 plus cosinus carré x dx moins l'intégrale من 0 لل pi نتاع x sinus x sur 1 plus cosinus carré x dx. هكا ولا قسمتها. D'accord? Donc pi fois sinus x على هذا moins x هذا ايش يعطيني؟ معناها i égale قداش؟ i égale pi l'intégrale, pi est une constante, l'intégrale de 0 le pi, tu as sinus x sur 1 plus cosinus carré x dx moins i. Qui نجيب منها ايش تعطيني donc؟ Donc هذا تكملها شوي 2i égale نعم c'est bon؟ Donc تعطيني 2i bon نجيب i من هنا تعطيني 2i هي pi fois l'intégrale من 0 للبي نتاع sinus x sur 1 plus cos carré x dx. Donc, I égale pi sur 2. Bon. On va dire, prenez ça en vitesse. C'est bon? Oui, c'est bon. Je vais me tableau. Oui, Ben, donc, ايش تعطيني هذايا؟ Donc, I égale pi sur 2, l'intégrale
من 0 للبي نتاع سين اكس سور 1 بلس كوس كاري اكس دي اكس. هذايا قداش تعطيني؟ تعطيني في سؤال هذايا سي Alors, donc, comment je vais calculer? Donc, je vais calculer l'intégrale sur le cycle divisé par 1 moins cos carré x. Alors, elle est chatée, donc, بدل كوسينوس كاري اكس بدلها ب 1 موان كوسينوس اكس 1 كوسينوس كاري اكس يمكن بدل مش بدل 1 moins sinus carré. يمكن Et on va. Hein? Qu'est-ce que ça va me donner? تعطينا شيء لا كان جات موان حاجه اخرى ما Hein? بلس كان جات موان كوسينوس دي كاري Ouais. اكس مسيو انتجراسيون بار بارتي. Intégration par partie, qu'est-ce que je vais prendre? Hasbrai. الكوس كاري نحبوا نطيحوا له في الدوغري. لا هي المشكله اجا قلت هذايا sinus x sur 1 plus باش تريح له في الدوغري من بعد هذا عندك من اللوطه ومن فوق معناها هنا فهمتني؟ يجب تجيبها يا اما بليم سور او ولا حاجه كيما هكايا فهمت؟ هاي الديريفي نتاع 1 0 الديريفي نتاع كوس كاري هي سينوس. لا الديريفي نتاع كوس كاري ماهي سينوس الديريفي نتاع كوس. الديريفي اي حقا. ليه الديريفي نتاع كوسين مسيو. فوالا معناها او بريم سور او اكسبوزون ان معناها المشكله فما الان هذايا. اي الان مسيو تولي ان او كاري تولي او كاري بلس بي او كاري ونزيدوا نقصوا حاجه ولا باش يولي برودوي ماركابل كامل. ها باهي باش يولي باهي نجمو ايفونتويلمون نجمو ناخذ سينوس اكس هي 2 سين اكس sur 2 كوس اكس sur 2 ونبدلوا هذا كوسينوس كاري بال لكن ما فماش رابور ما بين الكيسيون الاولى وهذه نو ما درتهمش هكا فما حاجه. لا ما زيد الكستيون الاول ما فهمتش علاش حاطينه والله لا شنو هي؟ زيد الكستيون الاول مسيو فريمون علاش زي؟ اي ما ظهر لك زي موش تابع الاكزرسيس هكا الان بلس اكس وكريم اللوطه ما نو مش باش نقول لك والله ça ne me dit rien الحقيقة. ça ne me dit rien sur sinus. كان انا هاش مونزان نقول لك ما نفهم مونزان شنو هي؟ ياش انا مونزان هاش مونزان أي. واش بسونس مونزان كان انا ذيك نجمو نعملوه دو شكون؟ عندناش مونزان ليه عندنا الاكسبرسيون تاعها عندنا الاكسبرسيون تاعها شنو هي مسيو نحطوهم يقال بعض تاع الهاش بريم مونزان اي حاشي هاش مونزان حطوهم هاش مسيو. بريم مونزان هي بدا هذه الانتجرال ايوه كي تعمل لها الانتجرال ترجعهاش ترجع تعمل لها الانتجرال ترجعهاش مسيو نحطوهم يقال بعضهم. لا اما ليه ترجع هاش مونزان وقت فوالا صحيح باهي اخزر لي لو انت هذيا الديريفي نتاع كوس مش قلت لي سين ولا موان سين
هكا ولا هذايا ماهيش كانها هاش موان ان بريم دو كوسينوس. لو انتم كي تاخذوا هاش موان ان دو اكس معناها كي تاخذوا هاش دو كوسينوس اكس هاش دو كوسينوس اكس شنو هي الديريفي نتاعها ترى؟ موا سين اكس فوا هاش بريم دو كوس اكس. اي صحيت فوا هاش موان ان بريم هكا ولا افضل. تو انا كان ناخذ هاش موان ان دو كوس اكس باهي بريم ايش باش تعطيني ترى؟ موا تعطيني سين ما سين باش تعطيني موان سينوس اكس هاش بريم هكا ولا كوس اكس. فوا هاش موان ان بريم دو كوس اكس ولا دونك باش تعطيني موان سين اكس فوا 1 سور 1 بلس كوس كاري اكس هكا ولا معناها تعطيني موان سين اكس سور 1 بلس كوس كاري اكس. الجولية مالا لعب سير والله. هاي هذيك من بعد كيف باش ترجع لهاش موانزا ما عندناش هاش موانزا حتى يا واش يهمني كاين هاش موان حاجتي بالهاش ما حاجتي هاش موان دو زيرو هاش موان دو بي حكايتك هاي ما حاجتكش بها يا اخي هاي ما حاجتكش بها ما حاجتكش بها بالاكسبرسيون مثلا نقول لك شكون هي الهاش موان هي ارك تونجونت ديما هي لا ريسيبروك دو تونجونت ولا هاي فهمتني؟ فهمتك داكور داكور دونك هذه الشاتين اخذ شنو الشاتين دونك الانتجرال نتاعي من 0 للبي نتاع سينوس اكس سور 1 بلس كوس كاري اكس دي اكس هي شنو هي الانتجرال من 0 اكس سينوس للبي اكس موان الانتجرال من 0 للبي نتاع هاش موان 1 بريم دو كوس اكس ولا دي اكس ايش باش تعطيني هذه؟ هي هاش موانزان دو سي موان خلي برا الموان هاش موان 1 دو كوس اكس prise entre 0 et pi معناها موان هاش موان 1 دو كوسينوس بي قداش كوسينوس بي موان 1 موان هاش موان 1 دو 0 هكا ولا vous êtes d'accord avec moi ou non؟ اي وهذايا هاش موان 1 دو موان 1 شكونوا على الانترفال موان اللي يعطيني التونجونت سي هاش موانزا دو 1 مش 0 موان بي سور 4 كوسينوس 0 سامحوني كوسينوس 0 هي 1 صحيتك دونك واحده موان بي سور 4 والاخرى بي سور 4 هكا ولا هذايا هاش موان 1 دو موان 1 هي موان بي سور 4 وهاش موان 1 دو 1 هي بي سور 4 داكور دونك هذه باش تعطيني موان بي سور 4 موان بي سور 4 باش تعطيني بي سور 2 داكور دونك الانتجرال نتاعي اي قداش تساوي اي ايكال بي سور 2 فوا الانتجرال من 0 للبي نتاع سينوس اكس سور 1 بلس كوس كاري اكس بي كاري سور 4 باش تعطيني بي سور 2 فوا بي سور 2 تساوي بي كاري سور 4 داكور يتكلم خلينا سسبانس بيان سور اي بالله تكونفيرم عليه ولا وين طفيني لا باهي با نمشيو للإكزرسيس 4 سي بون نجم ننتقل للإكزرسيس 4 نقلته شباب يلا نستناك باهي Bon, alors, قال لك يا سيدي بن سيدي
on pose pour tout n appartenant à une étoile, n égale l'intégrale de 0 à 1 par 1 moins t carré à la puissance n dt. Où Jn, l'intégrale de 0 à 1 par t carré fois 1 moins t carré à la puissance n dt. B. Montrer que quel que soit n appartenant à une étoile, in plus 1 est égal à n moins gn. نخرجوا من ان موان جي. ونجيبوا فك. Alors, B. On a n appartenant à une étoile. in هو l'intégrale de 0 de 1 تاع 1 moins t carré à la puissance n. où Gn هو l'intégrale de 0 de 1 تاع t carré fois 1 moins t carré à la puissance n. dt. Bien. Alors, in plus 1 égale à in moins Jn. Bon. On a, pour tout n appartenant à une étoile, in moins Jn égale à Qadesh. L'intégrale de 0 à 1 تاع 1 moins t carré exposant n dt, moins l'intégrale de 0 à 1 تاع t carré t au carré fois 1 moins t au carré à la puissance n dt. Et ça, c'est égal à combien? C'est l'intégrale de 0 à 1 تاع 1 moins t carré à la puissance n moins t carré fois 1 moins t carré à la puissance n dt. Et ça, c'est égal à combien? C'est l'intégrale de 0 à 1 تاع 1 moins t carré à la puissance n, facteur de 1 moins t carré dt. Et ça, c'est égal à l'intégrale de 0 à 1 de 1 moins t carré à la puissance n plus 1 de t, اللي هو in plus 1. OK? Bien. C'est bon? شباب c'est bon. c'est bon ولا؟ ايه مريقل هذا مريقل. Bien. Alors, intégration par partie, je calcule Gn en fonction de n plus 1. Bien. Alors, on a Gn égale l'intégrale alors on pose U de t, L de t, U' de t, je statine 1, V' de t égale هذا تقسم على 2 t carré هذا يردها t fois t وناخذ t فوا هذا ياخذ هذا يعطيني 2t يعطيني هذا moins 1 sur 2 n plus 1 2t voilà moins 1 demi fois 1 n plus 1 à la puissance moins 1 sur 2 n plus 1 ولا fois 1 moins t au carré à la puissance n plus 1 خاطر هذه بريسك هذه شوف كيفاش لازم نكتبها moins 1 demi fois moins 2 هكا ولا 2t fois 1 moins t carré à la puissance n. Et ça, c'est U' fois U à la puissance n. Donc, sa primitive, il y a 1 sur n plus 1, U à la puissance n plus 1. D'accord? Oui. OK, voilà. Donc, Jn égale à Qadesh. Jn égale
هذه في هذه t moins t sur 2 à la puissance n plus 1 fois 1 moins t carré à la puissance n plus 1 prise entre 0 et 1 plus 1 sur 2n plus 1 l'intégrale de 0 le 1 car 1 moins t carré à la puissance n plus 1 mais à la هذايا كي باش نعوضوا بالان باش نلقى هذا صفر باش نعوضوا بالصفر يجيني هذا صفر دونك تو سا سي 0 دونك جي ان ايكال 1 sur 2n plus 1 fois ان بلس in 1 plus 1 هذا خدت سي ان بلس 1 هكا ولا Oui. داكور يا باهي توا calculer in plus 1 en fonction de in regardez on a in plus 1 قلنا هو in moins gn ولا Oui. معناها in plus 1 ça signifie in plus 1 égale in moins 1 sur 2n plus 1 in plus 1 ريش تعطيني Deuxième plus 1. كاميرا بالله بلاي خرجوا اي ان اون فاكتور مسيو. لا مش اون فاكتور عاد. نجمش تخرج. لا مو باش نجيب ان بلس 1 باش نضرب في دوزيام بلس 1 الكل ونجيبها منا فهمتني. 2 سي ان بلس 1 bon نعملها étape égale 2 n plus 1 in moins in plus 1 هذا ما غاديش تعطيني. alors 2n plus 3 in plus 1 égale 2n plus 2 in. Donc n plus 1 égale 2n plus 2 sur 2n plus 3 in. Pour tout n appartient à étoile. Pour tout n appartient à étoile, bien sûr. n appartient à étoile. OK. Montrer par récurrence. هذايا أكثر حاجة فاجأتني في السيري مسيو. عليه. ونفد منه الفاكتوريال. قادر فيها فاكتوريال. قادر فيها فاكتوريال. سي بالله باش نسهل. وي. اخي كل مرة فاكتوريال نعمل ريكورونس. بالخبرة معناها. كيفاش؟ بالخبرة معناها كل مرة فاكتوريال نعمل ريكورونس. وي ماذا بيك؟ على ضمانتك يا ريكورونس يا ايتيراسيون. لا بشويه على ضمانتي يا على ضمانتي. كل يا اما ريكورونس يا اما اكا ليتيراسيون برودوي membre à membre qui a des égalités surtout. La plupart du temps معناها récurrence. اما récurrence voilà خدنا علاش في البرودوي membre à membre tu dois démontrer ساعات واللي ساعات تكون صعيبه اللي tous les termes sont non nuls. قدر انت tu vas multiplier membre à membre بعد باش تعمل simplification donc tu n'as pas le droit de diviser par 0. Oui. فهمتني؟ لازم نمونطريها ديفيرون زون. دونك عاد وهنا سيرتو عندنا ريلاسيون انتر ان بلس 1 و اي. فوالا اي فوالا عندي ريلاسيون دونك ديما ماذا بيا نسمى ريكورونس اللي بلو سامبل معناها. اي. داكور. تك تك. اوكي. راهو طفطف. عادة في الباك ولينا كي باش نستعملوا ريكورونس اون دوموند à l'élève de ربيش نحي التليفون. باهي aussi قلت لك généralement في l'examen du baccalauréat
وقت اللي باش نستعملوا récurrence, on demande à l'élève de montrer par récurrence. وقت اللي باش نستعمل intégration par partie, زاد نقولوا montrer en utilisant intégration par partie. العام الاخر عاده. D'accord. عادة السنية مش عادة مسيو. لا بس عليكم اسمها العكس. ربي يستر. Mais, alors, donc, باش ناخذوا هنا اي 1 يقال قداش؟ اي 1 هو الانتجرال من 0 لل1 تاع 1 مون تي كاري دي تي. هذايا هو تي موان تي او كوب سور 3 pris entre 0 et 1 est égal 2 tiers. 1 moins 1 tiers اللي هو 2 tiers. هكا ولا؟ اوكي اللي هو 2 à la puissance 1 fois factoriel 1 divisé par 2 fois 1 plus 1. Donc, la propriété est vraie pour n égale à 1. Supposons que n supérieur ou égal à 1. On a in égale 2 exposant n factoriel n sur 1, etc. avec 2n plus 1. Et montrant que in plus 1 égale 2 exposant n plus 1 factoriel de n plus 1 divisé par 1 fois 3 fois 5 fois etc. avec 2n plus 3. احنا ايش عندنا؟ ان بلس 1 égale à 200 plus هنا ان بلس 1 تساوي هي 2 fois n plus 1 sur 2n plus 3 ان ولا؟ Donc, égal à 2 fois n plus 1 fois 2 exposant n fois factoriel n sur 1 fois 3 fois 5 etc. fois 2n plus 1. هذا قداش؟ 2 à la puissance n باش تعطيني 2 à la puissance n plus 1. الفاكتوريال n fois n plus 1 هو فاكتوريال n plus 1 sur هذا تعطيني 1 fois 3 fois 5 etc. حتى 2n plus 3. D'où pour tout n appartenant à n. Voilà. In égale 2 exposant n fois factoriel n sur 1 fois 3 حتى 2n plus 1. D'accord? D'accord. Ok, اللعبة الكل ديما في الفاكتوريال n ما تنساش لا بروبريتي تري معناها بروبريتي تري امبورتونت باش نقولوا على واحد هي فاكتوريال n هو فاكتوريال سي n فوا فاكتوريال n موان 1. دونك فاكتوريال n بلس 1 هو n بلس 1 فوا فاكتوريال n. ما فهمتكش مسيو. شوف هو شنو لو فاكتوريال؟ لو فاكتوريال دو n سي كوا؟ فاكتوريال دو n 1 2 3 هو 1 fois 2 fois 3 etc. حتى يكسر n ولا؟ الفاكتوريال نتاع n بلس 1 شكون؟ هو 1 fois 2 fois 3 fois etc. حتى يكسر n ومن بعد n بلس 1 ولا؟ هذا شكون هذا؟ هذا هو فاكتوريال n fois n بلس 1. داكور؟ وي. دونك هذيك هي عادة هي اللي في الريكورونس تعاوني فهمت؟ Voilà pour aujourd'hui. ولا بولو تعب وسيم ولا انا امين والله شرشتاح يا مسيو. باهي بيسالش 3 جي فيه باش نحضروا شويه فيزيك باهي نحاول ايوا سيرتو علي ما نحبش نطول معاه علي. كمان سيء هكا هاو وين كنت علي؟ كملت ولا
لا بحق كمان سي بون. اي وي وي سي بون. هذيك اللي عندي فيديوهات هذاك هرمية. هو. لندي ان شاء الله انا ما تبداش تعبين هذا لندي ديبيت سومين تعديو دوار ما وقتاش تعديو دوار تمشيوش تقصوا عليا وما تقولوليش نص نهار واحدين 8 ل 10. 10 العشرة لا نص باش نهار نبص عليك مسيو. اللي ما قراش نهارتها احنا معناها نعديو 10 نص نهار، اللي يقرا 8 ل 10. اللي يقرا 8 10 دونك يقرا عندي نورمال. اي داكور. باش نشوفو كونفورم على الاخر. ان شاء الله ان شاء الله. انتم عند مدام لا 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 مادام مدام بالنجمة. مدام بالنجمة. لا لاباس لاباس بخطرة. اي لا حتى كان نقول لك مسوسي راه قلت انا لاباس. Bon, allez, je vous souhaite un bon week-end et un bon travail. Inch'Allah, bonne chance pour le devoir de physique. Allez, على خير. ciao, ciao. À lundi, تشاو Inch'Allah. تشاو مسيو على لا خير. بالله ما سام البيهاش فسروا لي. مسيو والله عندي كيستيون. شنيا؟ عندي كيستيون. البيهاش الباز كيفاش؟ البيهاش شبيه البيهاش؟ اي والله في بالي بك بروف. اي قالوا لي باهي بروف فيزيك. فيزيك مش شيمي نسيتو شيمي. ما 10 البيهاش انت قال 10 على بيسونس موا بي كا ولا ومن بعد عملوا لوك ديسيمال اي ذاك هو لقاو البي كا. مسيو لاباس عليكم. قاعد في بلاصتي مسيو. هاي مسيو يدك تقرينا في الجيب. سايب علينا. يلزمني نحضر يلزمني نعدي ويكاند كامل نحضر غدوه بعد غدوه. مريك الغدوة غدوة. هذاك عليه ما تنجحش كل عام مسيو ما تستعب فيزيك. بيان سور هذيك المشكل تاعي. اي كلامي ماني خاف من مات نتبلوكا فيه. اي باهي نطلب تجي نقرا عندك كتير. يا سيدي ربي نجحكم وربي ان شاء الله يفتح بسيرتكم. ربي يفتح عليكم. ليه تشاو باي باي. وي وي عندي كيستيون بالله. وي اخي كيفاش نتعدى